حضور مبارک میں فرمائی امیر او حاکمان چلی اگر دا ملک دولت در اقبل ذاتی ملکیت کری دا وطن بادشاہان دا وطن وزراء اگر دا وطن خزانو لرا دا وطن پیسو لرا دا بخبل گڑی دی تا بخبل ملکیت وائی محترم دا ہم دا قرب قیامت علامہ دا او حضور مبارک میں فرمائے پا امانت کی بخیانت شروع شی دا امانت بطور چے کم سیز یہ قودے شوئی آگا بخلق پل ذاتی دولت گڑی آگا بخلق پل ذاتی دولت گڑی دا ہم دا قیامت علامہ دا حضور مبارک میں فرمائی دا نیکو خلقو بزیبانی بر رزیل خلق او غلط خلق آگا بخلق دا خپل خپلو قبیلو سردارانو کرزے نیک سڑے بسوک دا قبیلے سردار نگرزے غلط سڑے او بد سڑے بخلق دا خپل قبیلو سردار کرزے ولی خلق کوئی دا تکڑے دا دا سڑی مخت وردانگلیش دا بتانا تحصیل کی دبل گریوان تلاس چولیش دا اسی جو ترسائی کولیش دا وزیر ترسائی کولیشی او دا چرے دا وزیر اعظم ترسائی کولیشی محترمو دا قرب قیامہ علامہ دا